eegayaal, ijeedayaal, idaymoodayaal, aabayaal, aabba ma joogo, hooyayaal, hooyo ma joogto, abow iyo abbayaa joogo. Okay, barnaamijkan barnaamij dhalinyaro waaye. Marka barnaamijka masraxa furan waxaa loogu talagalay dhalinyarada sababtoo ah waddan walba dhalinyaraa qurxiso. Haddii dhalinyarada la mashquuliyo, maasha allah, haddii aad mashquuli weysa iyagaa kugu mashquulayo. Marka waxaan jecelnahay dhalinyarada inaan mashquulino. Soomaali waa isdagaashi, waa isbaabi isi, saddexaa loo kala baxay. Soomaali ku yaala ha. Okay, waxaan nahay, waxaan wada nahay, waxaan wada ahayn aan hilmaanay, waxaan wada ahayn Soomaali qura halaan ahayn, hal qaranaan lahayn, hal calanaan lahayn, waa hilmaanay, waa ilowni. Waxaan kala nahay, isku bacdhowni, waxaan kala nahay. Heer hebel, heer hebel, heer hebel, heer hebel, waa isbacdhowni. Waxna heshiisii male. Waxaan isku nahayaana heshiisisi, geeridaana heshiisisi. Markii wiil abtigiisa uu dili, abtina wiilkiisa uu dili, geeridaana heshiisisi. Marka waxaan jeclahay Soomaaliya inaan isku keeno dhalinyaradeeda khaasatan. Oday wax maha, oday wax ma soo biyo, wax leysa leha. Oday wax leysa leha, beledkan, waddankan, magaaladan Muqdisho waxa ku ciyaaray oday waay. Waxa dadka isku diri oday waay, waxa dadka isku keenay oday waay, waxa dadka kala geeyay oday waay. Marka dhalinyaradaan jeclahay inaan isdhexgal u sameeyo Hargeysa, Berbera, Buurame, Baydhabo, Galmudug, Jabuuti, maxaan ku leeyahay Johor, Kismaayo, Marko, Afgooye ilaa Xamar, haddii isku xiro wax weynaan sameeyey aniga. Makasteen maasha allah waari maysidee war ka haro, ma ahan inaa wax guursatid oo wax dhashid oo keliya. Waari maysidee war ha ka hero, wuxuu naqanaa inaad waddankaaga u shaqaysid, dhalinyaradaada isku keentid, ilaa Jabuutiya laga imaanayo, ilaa Mareykanka, ilaa Canada, Yurub, Australia, meel walba laga imaanaya. Maasha allah barnaamijka masraxa furanna waddanka iyo dibadda, dibadda zaa'id loogu fiirsadaa. Marka Soomaaliya waxaan jeclahay Ilaahay idinkiisa mid qura inay naqato, hal calan, hal codaan ku hadalnaa mayno, hal calanaan leenahay. Calankiiyaa la tiftifi, marka gobol gobolaa la goosti, Hebellaan, Kanlaan, Hebluulaan, Kurkurlaan, Jubjublaan. Calanka Soomaaliya muka maqan yahay? Wallaahi kaasaan anaga, kaasaan caan ku nahay. Waa latifi marka gobol yar laysoo heri. Marka waxaan rajaynayaa inaan isku keenay insha allah. Okay, maasha allah, masraxa furan waanoo furan yahay. Masraxa furan haddii maqashiin geeskaas ilaa geeskaas waay. Askar maa joogo? Cara maa taalo? Jawaan maa yaalo? Dhagax maa yaalo? Waanoo furan yahay masraxa furan. Haddana qofkiin taabtaas oo joogsaa. Okay, haddii celinayaa waanoo furan yahay barnaamijka. Okay, madaxweyne igaarkiis madaxweyne, wasiir igaarkiis wasiir, faryaamo igaarkiis faryaamo, fundi igaarkiis fundi, fanaan igaarkiisna fanaan, fanaan gabartiisana fanaan. Labadaan arkaysiin waa laba isku aabba isku hooye. Waxaa dhalay Cabdi Casiis Nuuri Tirzan. Mushajaceen waa ka bixi waaye, booga igu taa waa besteediye, beerka iigu haa baasiga dhoore. Fanaan ilmihiisa fanaan. Okay, Axmed masraxa waa soo koray, ma u horeyso habeenkii sanadka cusub fanaaniintii la cazumiya isku jiri, laakiin caasho Cabdi Casiis Nuuri Tirzan cabada ugu horeyso. Axmed, saddexdaada magaca dadku u sheeg.
ما شاء الله دمانتين وسلامتين ان انت داونسي كلا اولوي سلامين مغعي و احمد عبد العزيز نور ترسن هيدا مغعيت بي بي سعيد احمد بي بي سيكو سيكو ايضا فنان واي ما شاء الله ايضا فنان ابو ظن فنان طل فنان واي دسكان ان مسرحه كلي ادق عبد مكو هريسو صح عاشتك سلام كلين وسلام انتين سابلنتين مغعاكو شيك سلام دتك مغعاكو شيك عاش عبد العزيز نور ومغعيقه عبد العزيز نور ترسن ايو بي بي ادشي ما شاء الله ولاله واي قرحدان ابرتد ادوغوداي ككينين اوكي عاشم ادا معوده مسرحه كوغ هوراي احمد كلي واسو ارغني بل عوده مخانو هيسين عاو هيس او صوت الغن برنامج هيس يا خادي يا هوري او خادي هيس ابيغا هوري او قادي روايده كجرتا شرحي لتوماشه شكا كدنبسي ما شاء الله ابوغا خادي ماينو هيس او ددادو خادي يا بل خادو يا كان الله بحق له ادي احمد دويت واي ما اسلاف سوايه ما شاء الله كسو دوادا dana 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 lada yelena dana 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 lada yelena dana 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 lada yelena dana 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 lada adiga erdbe kulaheenina ya amam badne ajligan oo ya jireeyo go urkeega dhadis adiga erdbe kulaheenina ya an ed malheewtke arwaah leen ku googa an ed malheewtke arwaah leen ku googa yuwake ayamka e balo idinke iguake ayamka e balo idinke hoyale la dana la da hoyale la dana yele la dana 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 la da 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 dana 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 la da ya le la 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 dana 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 la da abwo maano isadke amarki dacaaya male aqiraniki oge ma ofsan kare ahdige abwo maano isadke amarki aya male aqiraniki oge of sankare ahdige yeba igu tagane a idshe yeba igu tagane a idshe igu atke ayamka yeba alo idke igu atke ayamka la dana la da ya le la dana ya le la dana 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 la da ya le la dana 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 la da ya le la dana ya na dana la da ya le la dana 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 la da
ما شاء الله إلما عبد عسيس نوري ترزن ما شاء الله عدكينا أفكينا عانا معان الله وقبطه أوكي يا سلام ميسين وأنا كعسين وأنا بسم الله الرحمن الرحيم وحان سلامة يا هو يدي يا بهين فكتو كهوريسو مقعد شك عبد عسيس نوري ترزن إيو هو يدي بيب سعيد أحمد بيب سيكو ما شاء الله إيو أنت إداوانيسو كلي أول وسلامة يا ما شاء الله أنتي إن دا إحنا إن كلي أدون كوردن كلي وسلامة إيه ترى أبو ترى أبشحنك أبولك كلي وسلامتي ما ينو ما شاء الله أوكي ما شاء الله عاشو وأنا جانا واقو سلامينا أنت أتسلمتي نتوصي كل السودان واقو دابنو يان واقو أركو يان ما شاء الله أحمد يا سلامي أدي جانا بابا waxaan salaamayaa hooyadeeda hooyadeeda abaha hooyadeey abheega laakiin horta hooyadeeda aan hubaal salaamay horta ma sha Allah bibi saciid ahmed aan salaamayaa hooyadeeda aan jeclahay dadba salaamay ahmed iyo aan ka dadba salaamay aasha mama wa salaamanta mama khali mama sharaf iyo waxaan salaamayaa inta oo goobtaan ku sugan university tv abdi asis akta goosa أبيك عبد عسيس نوري ترزن أيها السلام يا ما شاء الله عبد عسيس نوري ترزن إيه وحنا سلام يا أجاسمة عبد الله حرسي عبد الله حرسي حرسي حرقه وسلام يا ما شاء الله إيه وحنا سلام يا كل وسلام يا أجاسمة باب إكرا سلام يا باب إكرا وسلامتي أجاك السادقة ما شاء الله كل أول وسلام يا ما شاء الله سلام الله عليك إلما عبد عسيس نوري ترزن أمو صعبين أمرك أنت جنو Thank you, Asha. Thank you, Ahmed. اوكي دكتور سلام سدخا ما قوشك السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته سدخا ما قينا نستاد مغعي وها لي راد اسماعيل الشقادي معاكم مغع دارتا هوتا ها نانستي هورال غروا ها هوتا ما يكو كلا ساي يا ما يا ابني انا ما نافتي مكي البحري ما هي انا قعدت وانا هوت وحل اقول بحي هدان دول هدان دول يسين اقول فسره هوت اي حوتي ولا الواي ما هي هوت وحل اقول بحي ما قرنسا انا افرتش تنكي لانا اتنق بابايا كجوك ستي وابخي ويا الله اي ما شاء الله كل برامج هوت عوضة مكوكو هريسو دور جيرا كسو خيب قشي خاب كلو سوكر يخاب كلو دقي يخاب كلو جيفت يخاب كلو فريس واتقانا عوضة معانا كسو تلقش عوضة حان اذو كسو تلقلي هيس عصب سع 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 يا سع اي ابلي
هدوية هوا دان هكسنة بيه رجالي ويدي هود كوها بابا يو وحنا لغا هليني هدوية هوا دان هكسنة رجالي ويدي هود كوها بابا يور وحنا لغا هليني هلا هر وينكا هلا هراتا هلا هراتا Arur kala berto, aniga mehelin weli. Wahadiga istahisha, inan kaharu. Agar tadi ugadi. Gila hurwinka, loga horraka. Arur kala berto. Aniga mehelin wali wahadiga istahisha ilal kaharo agar tadi ugadi kuwa turisise awaday mareno romay kusohite Hanoi bay kurden, Hindi Bombay tagen, maaniga habaran, isahoda idiman, hadiyo Allahayo, marun isohabe, ilitida hobate, ilbanahe saya. السلام كدب سدح ذا مقع وجود بي والسلام يا حسلام يا ذاتك يرفع لي لما أنت في داون تونتو دل يدبت دل يدبت قال يا ورطة ما سان ودار بس أذوقا لما ذب مديرين الله رحمة تنو والقاوة والليرية هي مقربا كروقا ذو أفكك وآدي أدي كالو أتكام على مقلاي حالي برنامج كان مصر عفورا awada ku horeysa mayno ha laakiin waa arki jirti waa daawo jirti waa daawo jirti mayno anta ka daawo jirti diriska mas minkiina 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 mi mas gurigiina gurigiina shubaak malaho iyo ana barki be irid malaho sarfi mataalo baqul miyalo bakeriya la qabtiin waliba okay xaali khaabka loo degan waa taqaana bal awada maxaa noo soo tala gashay maadaama awada isku horeey Lamahes. Iya, wakak santai pe, hangno. Iger misarak teng. So iger. Bugadi ga gataliyo, batkale tawine. Meri pasi hadata hai, ahadi iguna berkululiyah. B
بركي او ودنا هو اني سو ايما بابانيان هذا بضي تعيلك هراتكينا الله كما بين بلسي هدام بربارتي بحسن او درادا او غسو بنام بحي ادلا هاي قبيلن بلانتينو ديغاننا وليغا حبينين براشا ديك القعالكونا بلاش يعنو كولا نقوم كلمات كلمات دول كيغيو كيليغو دلايو كوداقا اقبرتو kado fi mayo dul kalo qalat kugu torsan maye inta anan diman layka dhex galine dar waxan kumaraya inaku dhintayo ka dhiciyo cadawge allahu akbar allahu akbar allahu akbar masha allah masha allah xali xali maxa kala no haysa maxa kala no haysa خلاص يا سلامي سو مالك يا ولد سلامة يا okay jabuuti inoo imaadeen jimcii hore ay joogeen astaantii calanka jabuuti waa saarnay ismaaciil umar geelo waa soo duceey waa soo hambaliyay asiga iyo marwadiisa khatra maxamuud xayt bintemi saxwa ma sha allah gabdheen gabdheena martii inoo yihiin muqdisho inoo sugan yihiin waxa inoo balan qaadeen intay muqdisho joogaanba in aysan masraxa marba ka maqnaanin ma fahanteen aadaa ugu faraxsanahay بلدتك سلام مقعاك وشيك كم شخينا عباس السلام عليكم ورحمة الله وبركاته دماء وان السلام يا أصحاب تماشى فريدا وعليكم السلام ورحمة الله وبركاته أف جبوتي يعني قول سلامي وأف صوماليات وألو خدينا صوماليات أوكي مقعاك وشيك دتك مقعاك وأوبح هذا العلمي أوبح هذا العلمي أوكي أوبح واني سلامتي أوبح كاليقات مجوكتو أنفعنا وجوكتها دتك سلام سدح لام مقع وشيك السلام عليكم ورحمة الله والسلام عليكم السلام ورحمة الله وبركاته مقع وشيك مقع ماريا عبد الله عبد الله ماريا عبد الله عبد الله لمدين أنت كي مادين جبوتي جبوتي ما شاء الله سومالي أبها ومدى سوماليات ومدح وين إسماعيل عمر جيلي هويدا امه الصوماليات نوا مرو خطره محمود حيت مالنتيني امادو فديكا ان شاء الله تعالى ديار وديار ما شاء الله اوكي اديغان كوسو نقتي بل عبد محنو هيسا مرتها سلام غدبينا ها سلام تقو ها سلام غدبي كو سلام غدبي غدبي هي وكاسه اوكي وحا سلام يا هويدي عصب خليفه سلام يا هوي عصب انا وكا دبا سلامي جبرتاد وكا سلام يا ولاشي وين حليمه ادن حليمه ادن وحا سلام يا ولالكي وين دماشيدي لبد فاطمه دماشاشي ادي اد بان سلام يا وحا كلو سلام يا ولالدي اصحابته دمان صاحبتي قالي ادي اد جعل ليلى محمد عوالي ليلى محمد عوالي انا وكا دبا سلامي وبحا كسلاموس انا انا سلامته وكو سو درسدي ما شاء الله هيا يا سلامي أدقنا أنا حسلام هويدي حبيب موسى عمر ما شاء الله جبوتي آه. كسوغن تايميا ما يا صومالي كسوغن تايميا صومالي ميكول جوكتا آه. والله واكو قشي والله عنجرة ديار أو لعتاي عنجرة ديار والله ما شاء الله هيا كلا سلامي أبا عبد الله يا عبد الله أبا عبد الله يا عبد الله آه. أصنع أنت الزوغة جب صومالي ما شاء الله دولة دولة والله يا سيدي على ظهر وكو قشي والله إلى شنطان وحن سلامة هير جبوتي دمان دمان هير جبوتي واني لسلام ويا ليلى محمد
عوالي صاحب إذنه سلامة ما شاء الله ليلى أنا سلامة حليمة إيه حليمة حليمة ما خلوا يقبطها حليمة ما خلوا يقبطها لما مرقد مس لبا لي قبطها ها حليمة لما لو قبطها لو دهو سلامة انتي اوكي انا كان وكسلاني ايدو عصب نو سلامة ايدو عصب وك سلامينا ايد خدين نو سلامينا ما شاء الله سلامة وكلي ولالكي اد وجعل يمن نو سلامة يمني ميا انت تسجوغا انت تسجوغا جيبوتي جيبوتي يمني هي جيبوتي دين امالي سو خبو اوكي اوكي وحن اسونا قنا اوبح اوبح عبد محن نو تلا غشي هس او حمري صح حمري مال دا صح حمري لا انا انا دشتي صعب ان كو اركي حردي دادلي حبتي حمارة دي غنكا صوحشي دقيقيات هاي حردي دادلي حبتي حمارة دي غنكا صوحشي عبسن دبلي وايكون جن كم قدرة عبسن ما شاء الله أباح وحي نوشكتي سوماليا إني متخرتاي نوشكتي سوماليا إني متخرتاي جيبوتي يوم واي هس وحي خادي بنادري ما شاء الله هير حمرون لان ودم وصعب يا يعني يا يا ما شاء الله سومالي مدواي إن شاء الله تعالى ما حكل ما محاول عبسي أما كل جوجيو شاك كذا أنا ما أفهمه يعني وقعي كابسو كورو يعني ها أوكي عبد محنو هيسا أوكي هيس أو رجبوتي أقول له أبو أبو جبوتي سومالي إني سعبتها تسرتون ولا لي إن أنا يتس salaam saddexda magac u sheeg waxa ugu soo talagashay waxaan aan kugu neefsada sax wa salaam intihiin reer masraxa furan dhamaan wa salaama inta youtube ka sii fiirsato markii aad jikis iska sii dhamaahayo masraxa furan universal laakiin sheekada cawada dhinta dhinta waa dhaafti hooshi waxay maruusa aad jikis wax badan waa ay dhahay hees maxaa haysa cawada
عود أصان روا إيرانو أجاكيسو بحازا هلسي ودوفو أصان كروا أصان كروا عود هسلك كالي عرق مركز خادا كنهي هورن هردكي مهيس أول فكري هلا قديني أبو حمد عليكم وسعدة أبو واترتمينا ديربتتو واترتمينا أنا كسو جوجي ما أدمي سو جوجي سي أما يقولاوي والله نو غاغا نو كودرالو واترتمينا بل عوض مسرح وعاو كسو تلقشي على غاروا هيس قباي برامبر قورو سرو سيبو تح تح عليك جرتام أبا صح يوسف عليسي يا الله أكبر هاي شاكا نشيغا وشاك شاكا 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 حرير وحاج جري جري لك دير دير ها يصل لشتي افلر والله جفكا واي وانت هم باي والله باص صح مركل عن كعليه شيك دقدر مركيني شيكي دمانتين واخوسين صوب لو خسلا markii yar yareedena abartiina umaayay ababa waxa ku dhibi jirtay ababa sheek roojek sheek la roojek sheek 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 xariir waxa jiri jiri dhigdheer dhimatooy waa dhageysi jirtay hadda waa weenaate sheek marbti maxarti markii hees wal heesa wada raay haddan heesa idinku ijeedina heesa fiiriya دمر كلام معاشق هذا الحنك منورا دوخاق وحوربو كل بادين بكو قلو ولدي دي منورا دمر كلام معاشق هذا الحنك منورا دوخاق وحوربو كل ما دي بجوجلو ولدي دي منورا دي خوي درادا إما ديري ناسي دي أغوى دماركو كابدا وانكا دل دورس دي ديش هايقا حقانيني لا دوالو لا دوالو عاشقا هاتن دير دادان كودة دالي ايو إما ديري نيزيدي اوغو دماركو كابدن وانكا دل دور سدي دشاي جا حقا ديدي لا دوالو لا دوالو عاشقا ها هس كلان سو حسوس انتي هس تعن خادي هس بهس هلو سو حسوس تاليري فالقلب بدنا مخضو فوجدا هبلا موديو فما ديوك القعال كونا كفدين يوعن دي اما هو حفيوب تي هداي واخادي سنتي عمر دولين مالخادكر عدك اسكاله يا والس هاستا مالس هاستا والله دمر كلام عاشق والي هوري يا وي دمر كلام عاشق والي جيبي مكين داي فالقلب نمو ويا ولو واحد سوا واحد مو مغلين والله مع مغلي يعني ها وسو هي سو زمان سو ما بجرب هيك هسا هيس لا ما انسى ابد كي مركم قلت ما يا هسا مو والله ان الان مركوني هناك هل شاك وشاك ذات كان هل شاك اخص الله ها شاك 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 من شاك لي قلت ما اني خبط ما يا والله صعو هدت كلا عابو هجيك صعو ايه ايه ما يقلال روا انا اذكر روا صعو ترتنا انا صعو داني ات انا شاكي هسا هسامع ما انشا هسا هايا انا واحد انا ما انقلين ما انا واحد كلا هستا وطا دي
wageni bishwa Somali yetu hakuna matata masraha yetu hakuna matata السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم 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 man soo magacaydu waxa la yiraahdaa hooyo waa maxsaday intan gudaha u gelin ka hor waxaan rabaa inaan idin sheego waano ama tala in hooyoyinka baari loo noqdo maxsaday sidii ka hadlaysaa waxa leedahay hooyo waa ilaan qof hooyadiis waayo qof uu ooynaa dad aan ogaheyn iyagoo haysto ay ku dheeran hooyo marka maxsaday waxa leedahay hooyada habaluulay hilkeegii adduunkay habsami korinkii iyo habaaska dhowrkii hiigeenna uu rabay waataad la hoyatay hilibka kaa haray maxaa helay gadaasha ma haystaan barwaaqo mise way kala habaabeen maxay heebinayaan u qabaan haraad ba'an hufnaan aan kugu sheegay hadalkay ma maqashaa kolley waan hubaayo hoygii jannada iyo firdows inaad hurdaysood hadba dhinac u rogato rabbigay harkiisii iyo hoobaanta geedkiiyo nimco aan la heli karin hariirtaadi yaallaan hooyo waa dhibkii hagrashiyo rafaad harowsiyo dagaal hanfi iyo dabeyl waa midow hurayna dharaar iyo habeen harka maalintii halisgelin naftiiyo howlkama baxee dharaar iyo habeen harka maalintii halisgelin naftiyo howlkama baxee hanti waxaa iiga fiicnaa ducadaad ii hibaysee wallee heer ma gaareen dadka lama heshiiyeen halqorideeda maansada marna kuma hawoodeen allaha kaa ilaalisho hooyo hawiye iyo jaxiimo allaha kuu hibeeyo hooyo hoyga jannadii firdowso maansadiina hooyo waa intaasi ku egtahay maxaa kala asaa baba waxaan kaleento ahaayaa gabay oo maxkeeya gabayga gabaygu wuxuu ka hadlaa nin dibadda kuma aqanaa igala soo hadlay dibadda wuxuu igu yiri waxaa iga warantaa xaaladda waddanka adas ku dhahaa waddan kaliga maa degan adi kaliga maa degan maya ajikis haduu kula soo hadlo adiga gooni waa laakiinse anigu ila soo hadla wuxuu dhahaa waddanka dirisa eele miya socod marka qaasim aa la dhahaa gabayga wuxuu leeyahay qaasimow midnimadu waa shay qaaliyoon calfane waa midaan arag qaayaheed dhowr gu qiyaastiiye waa miday quluubtu tabayso lagu qaboobaaye waa quwad noola diidayoo laysku qiimeeyo eh intan qaadan xoog baan lahayn kufri qaanuunkiiye intan faragelin qur-aankiiyo xaakinka qowlkiiye qaafilnimo intan dabadidin qasab la'aantiiye qiyaadadeennu waa juhala qoorta laga haayo qaraarkoodu waa sahal oo horey ka qaataane qarankeenna tiirkiisu waa qabiil qadaf iyo laaluush qurunle federaalisam iyo qom dowladaan nahay khilaaf xadaarad laga dhigaa qaayaheen dilaye dad khasaara nahay haddaan qaadir loo noqone waa wax aan ka qiirooday qaabadaan nahaye qodob qodob kuguma sheegi karo sidan qiyaasaayo qalqalooca soomaali iyo qaladkan ii muuqday ima u tala quman haddaad hayso qaranka waa u leeca abwaankeena yaraa iyo salaamey waxaan halkan ka salaamayaa oo aad iyo aad aan ugu salaamayaa nin jooga sweden oo magaciisu yahay maxamed daaq dheere oo si fiican igu dhiirageliyey inaan masrax furan tago
محمد ديري وما سنتي ألف مرة نكان وحو علينا لنا عبد الله كسو سارتي أنت جينا أبوان كير عليه رزقك يا والله أرضو أوكي دتك سلام صدح السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته لما واني سلامي وسلام معاميش ماشي ود فريسه سوماليون ما شاء الله يعني سلامه هيا دل يديبت دل يديبت اوكي صدح ذا مقع امين اسماء حسين علي دا امين عثمان حسين اكو مقع دير امين زهره امين الزهره انت انا سو بوختي حمر لي دا مشيكر ها حمر ما حمر وحوين ما شاء الله حمر يا كفي عن حمر انا كنا كنوله اوكي يا بين شي دد يغانا جير مقت سو قبنا ها سوينا غدي ادا سو هي اديغا لكن بين مرونا فشي لك دمانه برافو ادو الله لا بنت توي لا حما تم انا اقال لي بري لي جوكتي فيها ها ما اني ادا بس درس ام بناي واس نقانا واس ارغنا مرمر اني ادا سي ار كي دام بين شي مو بين ما والله درسك الى الله ان لو درسني وايه بل آمن الزهرة برنامج كان مسرع فرن دورجر وفيرستي يوم ملينا دورجر وفيرستي وكبر خمطة يوم ملينا ها ها لكن إيمان هاد كورما قوشا ننكي سو كورو إنا وحلق روو وقتا إيمانو واسك وحار واسك شيغا اسك بوبودا دا ماي وحار بتدم ساي كرتيت وحيل ربالت شيغي بل عوضا محال نوغو سو تلقى الوحلة مربتدو اسك بوبودا ديرم توكل بود بود إنا وانتا ما شاء الله والله إن وحاو سو تلقى إن حوغا ففنين يروا هايا واكاس فنين كال رواب يا صار وصا اس او هادو عن قاد هايا ان كالتوم بعد غاد وقتي لدو ما شاء الله صع موسيق نلاو ملينا ما يعادي اتكاقا نجعلنا هايبا موسيق محاكرتات موسيق شغل قال لي وايا ان وقتي عجيب يا هاي محبوس عيلم باقرا خيمة عود كولي يا هاي سو العيرة باقرن لحد عافي ما تخبى عريان هيتي يا قرن دلاني وعرور نمو دق عروبي باقرن تاسوى جوجي توقع لنكو قدرة قبل كان لما كدوبنا عجلك هذا واحد بدل اللي مربتي دو جبل جبل لنكو سوى عروري قبل كان لكيان هدانا ان اسكلاج هي سو قاده او بلا عود اكوها بلا موسيقى اكوها بلا عود ونحي بيت دول ما تاهدي اوكي بلا موسيقى لنا قاده بلا موسيقى اكوها هاي بلا عود ايغن حسبت ما حند دنكو هيو دايو هوك لي غربين ان اي كو داي غغان ما حن كو دولولو دغو اريا ده مغلن maanta ku dheehan tahay dambaalaha caashaqa maxaan soo dhiibayo intan dhigayga shubay usoo dhigayaa wada usoo dhigayaa wada jacaylku muxuu dhibciyo dhidid ii dalol iigu dao inta keligay dhadhabay dhadhabay dabti ku omana wallahi ma badarkin be hadii igu dareystaar waa ee haye jabiyar ma ugu dara ha gabal ha hatirin nawrada waqtiga niyadana u sheekhayr نسريقي فرحة دادا دوي نفتا دكو سي ورقلي نقاشات هلي مردو وحد ناصري راتشادا نتاخنا ويدمان اوي نقاشات هلي مردو وحد ناصري راتشادا نتاخنا ويدمان
nasibkii shalay ku dhaafay baro soo noqonayaaye inaad nasuto degtiyo naroora ku hay qalbiga inaad nasuto degtiyo naroora ku hay qalbiga qalbiga naroora ku hay qalbiga ما شاء الله ما شاء الله في شيء ثاني ولا لا والله انا مرتاح والله صح والشعب الصومالي كله مرتاح شبعانين كلهم كل شبعانين ما رمضانين كلي ما شاء الله ما شاء الله ما شاء الله وكا قنعسنا هي كالها لما دين الجيران ما تيم الصحواتين مرتي شقب انت مالك كبرتي ولا انا شك سياسه انت ليا في عنا الله لما دي مسرح اسكبرت من سلمى ميسا ما لها ادي كسي ادي هنا مش لحف رنا اسدح قلب انشاء اسمي ادي اد ما شاء الله قيمها قيمها يشرفك اولي هي وعفامي كر لبدين عمل او مسرح اسكبرتين ما شاء الله بل سدح ذا مقع ددك سلان سدح ذا مقع نشك انا ولا لاني ملي هاي ولا السلام عليكم ورحمه الله وبركاته دمان انت حالكم كسغن وسلامه يا ما شاء الله مقعاقة مقعاقة حفصة حنفي إبراهيم إسماعيل حفصة حنفي إبراهيم إسماعيل ما شاء الله مقع مسكين مكاها من دي ملابلة والقبودي مالنا مولاي وقبتها عبس المحان وقصوت لك الشعب هذا دي او مش لا عفرون وحا او صوت اللي قال دتك داوانايا هلك هلكن كو كسوغان يا كو دبدا يا كو قالو يوتيوب كا داوان دونا كلها حريف دن يوتيوب كتابتا هل هيسو هل هيسو حليمه قليف مقول قادي الله وحريسته حليمه قليف مقول الهي او رحمه خبرت وسع الله وغدغو هي سوماليا هي هرودوي عادو كو هي هرودوي هي يا دادي هرودوي حدا Away Hana Dada Lama Hilante Away Hana Dada Tacomba Hey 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 Hamosano Welligan Halley Sane Sida Holy Hiba Hiranala Hawodia Tacomba Somalia ay hurudoy adaw ku heer ay hurudoy yadaa hurudoy hada cunay hurudoy wale Somalia ay hurudoy Masha Allah labadan gabdha aan u saabino aan u duceyno maxaa ku dhiman gawala iwdar saaha سلام تاكش اباي ققش صح صح يا سلامي هلكان وحا كسلامايا مدحوينينا الصومالي اباها الصوماليه مدن محمد عبد الله فرماجو رئيس وزراء هنا حسن علي خيري دوميها برلمانكا مدن محمد شيخ عثمان جواري ها ياك سلام وها كلون سلام وها المانتي انجير ريسو وها المانتي قدومي يا قبل كبنادر احنا دوقه مقالده مقدشو وها كلون سلامينا قدومي هوري احنا هاجري دوقه مقالده مقدشو تابد عبدي محمد
een maalin ayaa waxa jira markaas maalmaha kamida sheekh inuu u wacdinayo markaas ilmo dhalinyaro markaas oo dad oo markaas wacyi gelinayo oo dhahay war aqro waxa dhulka waa la duudubayaa sugo markaas oo aqro ugu sheekeynaa cirka waa la laabay dhulka waa la laabayaa tiirka waa la waxeynaa buura waa soconayaan kulliha sida uu sheekh ugu wacdinaa cunu kamida markaas ardaydi dugsiga hadda soo boodo dhaha macal maalintaas dugsiga ma la iimaanayaa ما شاء الله ما كلانو هاي صار. ما كسيدو كل واحد مسوي تلاقي جرار هو آدم معن دب عن أنفلا يضمان إنه مقصود. ما أقولش كيا جرار كا؟ جرار وآدم معن مركزي وجرار جاء العاج. صح صح هرك شوف كشوف شوف شوف. صوت كهود الدولية قال جعل كان كاهي بيني هبين كي مسح هذا درارتي مو هيدو كود ميشي كذا كود ده شمره هي كمان كي وحو مان كي وحو ربع ما هي سام معاني. مسوي إله هاي صار. سمنان تجير كأي مركان أرك صورة ده قرحان هبين كي مسح سقده ده هبين كي وانسلا لا صورة ده قرحان أيه ساقدي وده ده تجير وضناه وضناه دي جساقيه وحن كافلة يا إن عن جواب عن كاهل يا معاني هل كسيوك إيجي هجرار كا. سلام عليكم ما قرط هذا. ما شاء الله يا سلامي يا سلامي. يا إيدي إذا أدم وجع الله مركاسي إذا قدرك. كاري خير أو كسر مركزي ودن كا هولن جارهان مركز آيكس أمستردام. سيدو كل واحد سلامي يا دمان يدوين كي تقانو. سيدو كل واحد سلامي يا دمان أنتو هو يدي دمان إلي ليه سين عبد الرحمن. سيدو كل واحد سلامي يا مركز هير أحمد سلاد قبليه سو كل أه بارلين فردوس. سيدو كل واحد سلام سعدي أحمد سلاد دمان المهي ده أنا أسكت صدوبه يفرصة ده أنا إيشي مصلح فرن وقفة إيدي سنو. ما شاء الله دتك السلام سد هذا ما قاعد وشك أصحاب تدمى وائل السلام ما قاعد ومنيرة حسن عبد الله منيرة حسن عبد الله هذا مو حسن عبد الله ما كنا لي والله كسلام الله بس خوا والله والله كسلام أجيك سلامي أنا قاعد وائل سلام تمايا ما شاء الله أوكي منيرة ما حنوك صوت لك شعوذة حنكو صوت لك لهس هس شريف كلير إيلو الجيلان إخاذن فرق خاذن وحال داري حانت في حانت الجنازة إيتها يميا يروح الرب رحمة ديس لو راح يسروحي أديك أذكر راعي كرباي بوا كرباي رمك أتها يا هذا إيجيونست ماشي إيجي هاي قروري نصورة صورة رسمي أنا هوا إسكرونا هاي سريبين عنوا رجوعي ترا لا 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 رجدي إذا هدان هلاي وارستيري يذي ربي يارون كسويا لي رقضو كل مان هلاي رجدي إذا هدان هلاي وارستيري يذي ربي يارون كسويا لي أجو كسو كل مان هلاي
والخادي قبل وحال خادي مكن خي هاي واجع لاينو يست مج ايا ايا مجع شاي هي سيد مجع شاي انا ايد مي جعلان لا انا جعل ميا هاي وبحا خادي وط وبحا خادي دايين شيء من البحايا ما شاء الله ما شاء الله وما تسنتين اصحاب الرمان هذا ما حسن ما يكم ما حسن هذا هيسك خادي ما تسنتين يا سلامي ما حد علني ولين ما شاء الله انا وحان سلام يا اولا هويدي معان اولا يلا ورتدا مرك اوغه ريس واي ها ونحي بها اوكي مرك اوغه ريس ورتدا سلام ريس هويدي معان ابي حسن عبد الله ما شاء الله على سو على سو مي بعدين الله كسر ابجكس اديقه ما شاء الله كسر دحال ما يقول الى خوا دمان مامولياشا ما مامولياشا من جير هالمامول لا واي دمان مامولها كامريستياشا
kaamiristayaasha, baabe iker, baabe iker dhamaan saxaabta. وعليكم السلام. كيف حالك عجيك السياخ؟ وطيب الحمد لله. ايش اخبارك يا ايش اخبارك اخبارك والله والله تمام يا بخير يا اخي. تمام كويس والله. كيف الصومالي يا اخي؟ كيف صومالي؟ صومالي كويس ما شاء الله. صومالي كويس ما شاء الله. انت من فين؟ من السعودية. من جدة. من جدة. ايوه. فين؟ بوادي. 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 ايوه ايوه ما شاء الله. متى جيت في الصومالية؟ في الصومالية. في الصومالية متى جيت؟ هذا رمضان يا اخي. هذا رمضان. ايوه. ما شاء الله. والله احنا من الصومالي يا اخي ما شاء الله. انت صومالي؟ اي نعم. ايوه. والكوفي صومالي. كوفي صومالي والعلن صومالي. ما شاء الله ما شاء الله. اوكي تسلم كل انسان شوفك انت وبعدين تقول مع الله اسمك ثلاثه اسمك انت وابوك وابوه. ايوه يلا روح. وحا سلام يا ويدي مال ابوك العبيد. مانا أبوكر عبيد بك بلاودي ما شاء الله. مانا أبوكر عبيد ولا شيء معان خالي شرف ماما خالي وكو سلامينا إقار كاغان وكو سلامو. أنت جوكتا؟ حاجتا سمالي جوكتا. سمالي جوكتا ما شاء الله. هيا سونكا وسي خبتي سونكا اللي كاني سونكا اللي كاني مي سونكا كلا بحيسين إن شاء الله. ويا كلا سلامي بحا سلامة ولا شيء غالي ولا شاء وخالي. سلامة ما شاء الله. مقعد فاطمه نور شيخنا. لا اورلب ايش شكت بيد بالاتا فاطمه نور وانا فاطمه نور شيخنا. ولا شيء واي ولا شاء انا ولا شيء واي فاطمه نور شيخنا انا وكو سلامي. اوكي ما عوضنا نوغ سو تلقاش ما دام عوض مسرح كوغ هريو يا انا نوغ سو تلقاش هس هس ميا يا خالي عربي هس عربا. نعم ما شاء الله. يلا روح يلا يلا روح روح. نوف ما تكبرى نوف ما تكبرى نوف ما تكبرى نوف ما تكبرى تني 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 دني ورور ما يحكي لك ما عندي هلالي هل يلا هلالي هل يلا تني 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 دني ورور ما يحكي لك ما عندي هلالي هل يلا هلالي هل يلا 1 2 3 4 ونات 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 قرعاله ليه ليه قرعاله ليه ليه 1 2 3 4 ونات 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 قرعاله ليه ليه قرعاله ليه ليه. ما شاء الله. اوكي استني شويه. هذا ثانيه ولد السعوديه. لماذا تلقى الليل مره ثانيه مسرحه؟ ما شاء الله مسرح كويس ما شاء الله. صوت انا ابقى هس صومالي. ايوه هذا صومالي. تعرف هس صومالي؟ ايوه نعم. ايش ده؟ ايش انت الصومالي؟ انا صومالي. وكوفي صومالي. وهذا الصومالي. نعم. وهذا الصومالي. كم عندي يا اخي؟ لا ما شاء الله ما شاء الله. اوكي اوكي دالحين يلا صوت صومالي وهي الصومالي وقيل صومالي والله صومالي كمون. سلنا سبولكي سسنا ابوري روب سود اي واسو سعدا. سننا سبوركي سنا أبوري روبسو الدقائي واسو سعدا. سانتا لسو خات سدد إسو سار. سانتا لسو خات سدد إسو سار. سانا رواي أني ساني روا. سانا رواي سانا روا. سان ساني وريا ساني أجيك ساني سو ساني لنا ساني ما شاء الله. بادي باريا لا اله الا الله كلمه ماما لو فرحانه ما شاء الله وصلنا سوله دتك سلام سدح على مقعد وشك. بسم الله الرحمن الرحيم.
هيا يورب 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 عبد الحميد يورب عبد الحميد مسكلايام يورب عبدي يورب جاكسون فاش شش اوكي يورب عبد الحميد مع لو درا لو عبد الحميد محمد محمد ما شاء الله ابا عبد الحميد محمد يريستا دواتنا عوضه ما شاء الله ددك ماشي جو دنا سلام ددك انا سلامي انت سومالي او كو كلا كو فيرسويان ديبدنه كو يدان ماكتاي ميا وسلامي ماينو يكنه صعبتاد ميا مسولاشا ولا شي انت ماذا برتن لوخا اي غدي عنديتو انت انا قال هي انت جوكس خرح لي ولا شي ولا شا هبرت ادوغا دلي ما اها يا ما انت مسيتدا سكبرا اه والله بالله اسكوكي يا تن عوال لا تمالنا للي خلاص اوكي ما شاء الله ان هبرت ماقعد رحمو رحمو ماما رحمو سلامينا اوكي محمد مسرح او صوت القش هي سادك وسابسن يا عاصم دوون ايري رانت مالك ويسا ايتري عاصم دوون اي حس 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 او فان كون او فان صا سردي سان سو سميا سد دحان كو سو سلالا سعد ولي بادي قدي صدرقي قدح سرنا جاكيس صوت كاغا معانتيسا سونيا شاسي منانتوت سان قرار كاويديا سو مالك اكسابي اتاك سو ماما سيحدو سونت عاشقة سيد هيق ساقدي سببي عشقاقا سيد كالي ايقا ديقاي اجاكيس اتاك سو ماما سيحدو سونت عاشقة سيد هيق ساقدي سببي عشقاقا سيد كالي ايقا ديقاي اجاكيس ما شاء الله ما شاء الله بيس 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 صوبت هذا واي سكن ولي با سلعان مرايا صوبت هذا واي سكن ولي با سلعان مرايا هي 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 سلعكو مخورو صدري كان ادومبا اجاكي سوكو وينو وانا كو سلوني بام بام بارارا بارارا بام بارارا بارارام بام بارارام ما شاء الله هاي سي جيت كيس سو يالي إيه سعدال كيس سو جيت كيس سو يالي إيه استيل كيس صاحي بابا سيرينوها سو دي أوذن إسكشن سرطة ديرنا إيه سارين سد مانكا سوغا صاحي بابا سيرينوها سو دي أوذن إسكشن سرطة ديرنا إيه سارين سد مانكا سوغا لا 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 اسكي سلام هسه اديكون اسوينها اسكو تقين مصلحه فرن ابا ابا ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله علي سيد هل ما كوني من ساعة شعني قروح ديدا شكيو قصل كيدا يرتوي شيدانته مو شكتن ألا مو شكتن شعني قروح ديدا شكيو قصل كيدا يرتوي شيدانته مو شكتن ألا مو شكتن مو شكتن مو شكتن مريم وي شيدانته ألا مو شكتن ألا مو شكتن مو شكتن مو شكتن مريم وي شيدانته الا مو شكتن الا مو شكتن شندلت شاقي يا اخوهون ان الشيق سيهب لها كنول شنطة قاردود مو شكتن هو يا مريم وي شيدانته الا مو شكتن الا مو شكتن ما شاء الله ما شاء الله ما شاء الله تنا الجن الانس الله ككري امين له ما شاء الله امين يا ربي ما حكى لنا قلت لك شيء ده سلام قصد جن سلام دير سلام ايدي مريم ولا شيء سهام ولا شيء نازل نازي ولالكي نصري سمير يوحى سلامة أبتيجي يا دخادري إلميس يا حاسكيس
iyo waxa salaami doona abtigay deexo iyo xaaskiisa ilmiisa iyo waxa salaami doona ayeeyadii oo intay la joogto iyo waxa salaama hooyadii macaan oo qaal ii ayeeyadii adduunka ugu jecla habartii aawi salaamti habartaa salaam magacaad raxma aways raxma aways ma sha Allah ilaahay aku dhaafo Allah aku deesta Allah aku dhooro iljini linsi Allah akaga kori cawsii amaantiya aq absaa diin baa inaan ku kufo wallahi ma sha Allah gibirtay way amaantii cawada baloni u baasa maxaa noogu soo tala gashay halays okay saaf qalbigan qadir umay oo qiyaas lagu koobi karine qof kasta wato ku qanxo ka qaata ka qaata qumana qasab mahan caashaqu qadirni yaqiimeyn baa qalbi lagu mideeya qadirni yaqiimeyn baa qalbi lagu mideeya qof kasta ha qarwaye isqabo waqti yu sankaalumin qir kala janqaad hoy waqti yu sankaalumin qir kala janqaad qalbigan aashiq wayo qosol ma qawajise qissa hore qaysi ya layla waka qaten ka qaten qalbigan aashiq wayo qosol ma qawajise qissa hore qaysi ya layla waka qaten ka qaten qaldana qasab mahan aashiq qadirni yaqiimeyn baa qoys lagu wadaaga qadirni yaqiimeyn baa qoys lagu wadaaga Allah sabiyo Masha Allah qiblaan dajina ansalaano adeeraan u naqdi Masha Allah Okus daawadayaal ii jeedayaal intay moodayaal waxaan soo gaarnay qaybtii ugu dambeysay ee doorada iyo diiqa waxay iska dhalaan la isticmaali jiray dooray ukun yaa ween ukun iyo dooro yaa waalid ah doorada ukunay dhashi ukuntana dooray dhaloosa ukunta hadii oo meel dhigana dooray dhali doorada hadii in ay jiraan ukuna kasoo bixiya yaa waalid ah marka okay waxaan isticmaalaynaa door iyo diiq ilmahay iska dhaleen oo ah ukunta qaybti ugu dambeysay aan joognaa waa 8 xabo ukun shiix leh loo soo dabooli 4 ceeriin waaye 4 nabisel waa 4 ceeriin qofkay ku soo aado waa la bi'ihaa bur algu khabeha chickenini iyo wax badan waaye wax badan ku jira he hilib shiix hata waa ku jira ninkii 4ta oo bisel ku soo aadana $4 uu qaadaa halkii ukun $10 waaye magacaaga iyo degmadaada noo sheeg okay wakay bismillaahir rahmaanir rahiim urtaad yaad bani salaam yaad dhamaan umada soomaaliyeed meel kasta adduunka kaga nool yihiin idaafaha caalamka magacaygu waa abdirahmaan saciid xasan oo ku magac dheer alfa waxaana ka soo jeedaa degmada waa bari abo degmada waa bari gudoomiyeena nin miyaa masnaak Nagway miya? Waas aragnaa umalayaani idoola iska seena ma sha Allah Joji and bartartan kan u kunta diyaar u tahay Soomaa radio na ma sha Allah ka ba saddexdaada magac dadka salaan sanan salaamantii ma yamil ala badr aws is badr aws is buraka ma sha Allah ka wa banaashe burto kitalo banuda balantayna haye Babur maray labu Mashallah barnaamijkan tartanka awada diyaar u tahay maahino haa diyaar aan hantan qayb gal bur maxso jeeda bur hadba ku koy okay daawadayaal awada waa bur iyo waa bari waa ayar darbi ah degmada bur ha kawa ee degmada waa bari gobolka banaadir iyo bay ani la saawada darbi waa ayarta abu gobolkaan aan isameeha ninkay ku soo aado abila waa baxsashaalka soo heeri marka baxsatid gacantaada saana u fidinay xasidnimo mal rabo
$10 qaado sa dhir ma $10 ilaahay diin da fundi lama bari ku shaqeeyo lama bari san daqiiqo dafay gacanta saamo xoog asi inta inay ku xanuun taal rawa hadii kale $10 wax waay xaq ma halaal ma iska bilaawe tan ya ya aa haraka bas wa bariya ku guule sati ayda bilaawdi qaadashada fur koola ba saddexan ku dhaha markaas inta dhac ku jibineya halo saabiyo degmada wa bari $10 ku guule sati kama soo khadeeni la umalaya wala okay bura kaba هلا عباس فر سدع عن كوترنا حقه سقول افتيا وقول فني كو لابا سدع بورا كو واكو بغضي عدي عدي والله قبيها بورا كو والله قبيها بور والله قبيها بور والله قبيها بور وخوايا بول جاكو عمر اسم تقانت حمر ججب وبري وبري كو لابا سد حوك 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 بريجو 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 ورنك سفاع عمر هذه جاه بريجو يا مرن وجي قال روا وجي امبورتنت وايا مع مريا ساي اوي waa make up lacag la'aan eh ko labo saddex xog xog halo saabiyo bur haka waa toban waa bari toban bur haka waa diana lomari waa barina diana lomari الو صعبيو وبرجو كو لابا سدا هاي كاميرا لانتي كاميرا لانتي وراك والعباس كو لابا سدا اديو كنت عن وكنت عن ها عن عن بابا عنوغا بترتن واي عن انت لا سي دكتي باخلي قوس خو معنا بورس ولا بور كل ما لا ملا داريال كي نو سوقا ان عمري ما ها ابسولوتي والله عن بابا لما دم اسكو داي ما هو كتبك يا على فلس خواصك بعد